خل اوريكم هني احنا شو مسوين. حاطين القرقيعان كله مال عيالنا مع مال عيالنا معنا اقول. اي والله، ولدك انا اعتبر. ايش رايك يعني بالقرقيعان؟ Look القرقيعان. اي دا دا دا. قرقيعان وقرقيعان، بيتك صير والرزق، عادت عليكم صيام كل سنة وكل عام. الله يخلي غازي، الله يخلي الأم وأبوه. كل عام وانتم بخير. طبعا هذا اول vlog حقنا في شهر رمضان. هو يعني هو شهر رمضان ولا شهر رمضان؟ رمضان، دعوة رمضان. إيه، ما ادري. فصدق انه تاخرنا في الشهر، في اشياء وايد ما صورناها، وفعليا ما قدرنا يعني نصور، والسبه اكيد مو انا يعني. اكيد. انا تعتقدون ان مني انا منا. شنو عندنا اليوم؟ اليوم راح يكون القرقيعان، فهذا ال vlog راح تشوفون فيه اجواء القرقيعان معنا، خاصة ان هذا اول قرقيعان حق غازي، plus هو غبقه حق اهلنا. فراح اوريكم شنو ال stationات اللي احنا جبناها، شلون جهزنا المكان، كل شيء يعني صار بشكل سريع وبسيط. وحدي مشتطه، وانا لما اشتط اسوي shut down، خلاص يصير مالي خلق اسوي شيء. خلاص انا خططت حق كل شيء هذا وحجزت كل شيء، الحين انا مالي خلق اسوي شيء. بس لا، بس يعني لا، يعني بس انا الصراحة لحد الحين المكان وال stationات والاكل ما جهز يعني هذا كله. اي للحين. بس يبي راح له. تشوفون شيء جميل. ان شاء الله. زين، وانا الصراحة جيعان. اي انا بعد. يعني والله ترى ما كثرنا على الفطور، ما كثرنا على الفطور لان يبينا station وايد وايد خطير، وايد خطير، فخليه يجهز كل مشتط شيء. متحمس. وخلينا نوريكم. انا خليني ابطل الزرار من الحين. يا ساتر يا ساتر. جيعان. استهدي بالله. جيعان. استهدي بالله. هذا غزوي. أيوة. مع كشخته. ايوه، لحظة لحظه، خليه يوقف، خليه يوقف عشان يوريكم اناقته. يما الاناقة. انت ال cap يما. مالك نار صراحة. هذا اسمه هذا السبع مالنا. Look القرقيعان. اي دا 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 دا. بس طبعا جوتي حافي. انسوا انه هو يلبس. زين، وهذا شنو؟ هذا كيس القرقيعان. هذا كيس القرقيعان. عشان بيروح يقرقع الحين. إنزين. داخل البيت بيقرقع. شنو احساسك هذا اول قرقيعان لك؟ وانت ممكن زين انت حتى السنة واحدة ما كملت. الو، هذا سالوه بوليس. اي قاعد تدق على منو انت؟ قاعد تدق على منو؟ وحاليا ام السماسم اي عمتي. انضمت لنا. شوف الازرق واللولو والكشخه، يما فديت امي انا. طبعا هني غازي قاعد يسوي حفلة. ال cap. يما ليش هاك؟ ما احب ال cap. كلش ما احبه. مو بكيفه، مو بكيفه ماما، هذا ال look. يلا لا تخرب ال look، كلها ساعة ونقط لك اللبس، نلبسك بيجامه بعدين. اي والله يعني لا لا، بس ساعة يعني ما اتوقع، يعني ترى اقل، زين اقل من ساعة، بس يعني هاي قطة كلها ما يحب. حالاتك ال look ينن. شوف جميل انت، شوف. غازي ماما ما راح تنام مبكر، I'm sorry يعني، بس كل هذا عشانك. اول إي والله. عمك ما يصير يعني تكون يعني ساحب على الناس وتروح تحط راسك. بالضبط. الو، لف وجهك. الحين لاهي لاهي لان قاعد يركبون ال stationات. الحين يا جماعة قاعد يركبون ال stationات، راح نوريكم تجهيزهم حق المكان. حاضر. اكيد قرقيعان غازي بيكون شيء كلنا نحبه، كوكيز، فسوينا القرقيعان مع سوفتي، والحين بصفصفه بهذا ال stand اللي سويت له اياه من محل موجود بدسمان. هذا كله فراح احطه فيه. شنو تبي؟ Iced V60. Cold brew. Okay، cold brew. انت شنو تبين؟ الحين بس ابي اسوي مشيه ثانية حق الفيديو الثاني. خل اوريكم هني احنا شو مسوين. حاطين القرقيعان كله مال عيالنا مع مال عيالنا معنا اقول. اي والله، ولدك انا اعتبر. غازي وليان، وعندنا هني وهاب و شو اسمه وسموره، ومثل ما انتم شايفين كل واحد عنده ال stand ماله. وحاطه هني قرقعان انا حاطته علشان اذا يانا ياهال من برا وحتى حق عيالنا يقرقعون ونعطيهم قرقعان. زين. حلو. نكمل ال tour. هذا ال section الاول، ال section الثاني. ال section الثاني هو آغا كريم، من احلى المطاعم اللي يقدم ال street food الايراني، لذيذ لذيذ لذيذ. من جربته اخر مرة قلت لازم اجيبه حق رمضان، فجبنا ال station مالهم هني، واكيد يمعه وغبقه وناسه. ها سموري، لازم اكيد قهوه، فجبنا station ايد سوفتي هني، يقدمون قهوة حق الحبايب اللي موجودين. اقوى قهوة طبعا، صح؟ طبعا اقوى دايماً قهوة. وأبداً. واقوى كوكيز، قرقعان ولدي منهم. انزين، انت يعني في زيت هني شنو طالبه؟ طلبت hot Spanish. شكله قوي، ها؟ عجيبة عجيبه. هذا who did order؟ عواشه. عواشه؟ عواشه، انت طالبه؟ اي صح. انت طالبه هذا؟ اي صح، حق. Thank you. Can I have a cover? يلا بخار. يلا قرقعان وقرقعان، بيتك صير ورمضان، عادت عليكم صيام كل سنة وكل عام، الله يخلي غازي، الله يخلي الأم وأبوه. على المنعم الله ولا يواسي على أمه. يلا خلينا نعطيكم قرقعان. تعال ماما، اعطيكم قرقعان. وقرقعان، بيتك صير ورمضان، عادت عليكم صيام كل سنة وكل عام، الله يخلي العيون، الله يخلي الأم، عسى منعمكم الله ولا ايش رايك يعني بالقرقعان؟ من ورا قلبها. الحين الساعة تقريبا 10 وشيء. إيه، يعني غازي عدى وقت نومه خلاص. بس. الحين game over غازي. نقول لك good good night. night، قولوا good night حق غازي، شوفوا دموعه يا عمري. انت الحين هذا good night، بس احنا راح نكمل اكل. احنا سحاري. ايوه والله جوعان. شنو هذا؟ هذه سلطة الزعتر. هذه حبك وغرامك. هذه من احلى السلطات. هذه ما شنو فيها، خس، ذره، زعتر، كنا خبز. وجبن. وجبن، وهذا كنا اي، خبز الزعتر هذا. خبز الزعتر، نار mix قهوه، هذا اغا كريم، سلطه، بعدين في sweet ما في صلنا. sweet، صح، لازم فقرة ال sweet. في شنو هذا شنو ال sweet اللي انت جايبينه؟ انا شفت أكثر وايد. من نوع، اي. وايد. في mix، كل شيء موجود. زين، انت يعني شنو حبيتي اكثر شيء اليوم؟ انا للحين ما كليت ولا شيء الصراحة. ما يعني. كليتي شيء؟ تخيل. اي والله. شو قاعد تسوي؟ وهابي، وهابي لو سمحت، استاذ وهاب، عبد الوهاب. صراحة كانت خوش جمعة، خوش. وايد وناسة، وايد وناسة. خوش أكل، خوش قهوة، خوش sweet، خوش جمعة، خوش ناس. صراحة استانست وايد. شو رايك؟ أنا أحب جمعة الأهل، ولما إحنا نفكر إن إحنا نسوي أشياء تونس عشان الكل يستانس بوقته. الصراحة بالنسبة لي أنا اليمعة هذه تسوى الدنيا، فالحمد لله الكل طلع راضي ومرتاح ومستانس. وعواشة حبيبتي قاعدة ترتب الصالة عشان تروح تنام وهي مرتاحة البال. ارتحتي يا حبيبتي؟ قاعدة تضحك. لا لا، بس صدق صدق وناسة اليوم، وايد وايد وايد. توفقنا بال stationات اللي جبناهم. اغا كريم الكل مدحه، اكله لذيذ لذيذ لذيذ، يعني مو بس لما ذقته بالمطعم، حتى بال station. وايد حلو. وايد حلو. انصح فيه اللي حابين انهم يجيبونه عندهم بزوارتهم بالشاليه هذا، انصحكم انكم تجيبون اغا كريم، خاصة اذا انتم من ربع اللحوم راح تستانسون. عنده برجر، عنده كباب، عنده شيش طاووق، كله لذيذ، بدع بدع. وايد بدع. لذيذ. بدع فيه. وال station الثاني ايت سوفتي، هو كان احنا كنا مختارين ال coffee station يعني ماله. وطبعا القهوة مالته لذيذه، من وايد. اقوى ال cold brew اللي جربتهم يعني صراحة يعني في الكويت. وهم مع قرقعان سوفتي مع غازي. يعني احنا هالسنة برعاية سوفتي. اي، بدعنا. إي. بدعنا. وصراحة سوفتي شيء اقصد مو شيء، نقول business يعني الواحد يعتمد عليه انه يقدم شيء يعني جيد. صح. فعلا. من sweet، من قهوه، من station، كل شيء كل شيء صراحة منهم perfect. كان قهوتهم وايد لذيذه، وانا شفت طاحه وطيح بال ice tea، انا ما قدرت اجربه، ما ادري. بعدين على اخر شيء لما شفتهم شالوا كان استوعب انه ها ما جربت ال ice tea، كنا صار طق عليه. بس صدق. بس يلا ما عليه. بس هو كان حلو يعني ال ice. والله عواشه عواشه، ال ice tea مالهم حلو. يبي له جربه. لازم نجربه. مرة قادمه. yes. وهذا كان ال vlog مالنا حق اليوم، ان شاء الله تكونون استمتعتوا معانا بقرقيعان وغبقة مسوينها حق اهلنا. ان شاء الله استمتعتوا بالتجهيزات والاجواء، وسامحونا اذا احنا الايام اللي طافت قصرنا ان احنا ننزل لكم فلوجات، لكن على يعني مو على شنو كنت بقول، روتين رمضان شوية صعب. صعب، إيه. مع ان احنا مع بداية رمضان كان حيل بخاطري ان احنا نسوي daily vlogs، بس كان صعب بالنسبة لنا، خاصة مع جدولي بالقبس ودوام معنا الصبح، وايد وايد صعب الموضوع. فقلنا نرد لكم بهذا ال vlog، ان شاء الله تكونون استمتعتوا فيه، وترقبوا الفلوجات الجايه، ان شاء الله بتكون احلى واحلى. زين، يعني شنو الكلمة اللي كل نقولها؟ سووا share، subscribe، follow، like. صح، كله كل اللي تشوفونه تحت. شنو عواشه؟ تعالي قربي صوتك لو سمحتي. تعالي. تحبني؟ ها، تحبني؟ طبعا. واحنا نحبكم بعد. bye. bye bye.